واجہاں، براہندگاں، گوستگیں 76 سال انت کہ بلوچاں وشیں وہد نہ دیستگ، بلے 20 سال انت، بلکہ 20 سال ءَ گیش انت کہ بلوچ جنگ ءُ بیگواہ کنگ بوگ ءَ انت۔ بلوچ ءِ عزت، بلوچ ءِ نام ءُ ننگ، بلوچ ءِ براہندگی ءُ بلوچ ءِ مڑاہداری ءِ دور ءَ جتگ۔ ایران، اوگانستان ءُ پاکستان ءَ 8 کروڑ بلوچ انت، بلے چوشیں مزنیں آبادی ءُ وسیلہ داریں ءُ سیریں سرزمین ءِ راج ءُ قوم مروچی لٹانی چیرا انت ءُ بلوچ ءِ سیاستدان درستاں وتی گوشاں پکی مانچتگ ءُ بلوچانی بے وسی، بلوچانی لاچاری ءُ بلوچانی کوش ءِ ندارگ ءَ چارگ ءَ انت۔ بلوچ دانشور، طالب علم، شاعر، ادیب، وکیل، زانتکار ءُ کواس چہ بلوچ ءِ سیاسی پارٹی ءُ آہانی سروکانی کار ءُ کرداں وش نہ انت ءُ ہر کسی دل ءَ ہمیش انت کہ ہنچیں سیاسی پارٹی یے جوڑ کنگ بہ بیت کہ آ بلوچانی سرزمین ءِ پہریزگ ءُ پہ بلوچاں راہے بہ پٹیت ءُ پہ بلوچ ءِ آئندگ ءَ، پہ آئی ءِ آؤکیں نسل ءَ، آئی ءِ سرزمین ءِ دیمپانی ءِ جہداں گوں بلوچاں ہمکوپگ بہ بیت۔ گوستگیں گچینکاریاں رند ما ءُ مئے سنگتاں ہمے مارتگ کہ بلوچستان نیشنل پارٹی چہ وتی قومی ءُ راجی منشور ءُ مقصداں گسر کپتگ۔ پارٹی ءِ اول سراں گوں عمران خان ءِ حکومت ءَ ہمکاری ءَ رند، رندترا گوں شہباز حکومت ءَ شامل بوگ ءَ ءُ ماں بلوچستان ءَ یک ہنچیں حکومتے ءِ ہمراہداری کہ آ کرپٹ ترین، نااہل ترین ءُ بلوچ دشمنیں حکومتے، آئی ءِ ہمراہداری ءُ حمایت ءَ بلوچ وش نہ انت۔ ءُ ہمے دوران ءَ پارٹی ءِ وزیر ءُ گزیرانی کرپشن، مالواری ءُ گوں بلوچاں ہمراہداری نہ کنگ ءِ سبب ءَ پارٹی ءِ کارندہ ءُ ہما بلوچ کہ فکر ءُ زانت ءِ واہند انت، آ ناراض ءُ دلپروش بوتگ انت۔ گوستگیں 6 ماہ ءِ دوران ءَ من گوں بلوچ دانشور، طالب علم، وکیل، لکھاری ءُ گوں بلوچانی زانتکاراں گند ءُ نند کتگ، گوں آہاں تران کتگ ءُ ما ہمے فہمتگ کہ ما باید انت کہ شریں ءُ دلسریں ابتدائی بکنیں۔ ما یک نوکیں سیاسی پارٹی جوڑ بکنیں کہ آ بلوچ ءِ دردوار بہ بیت ءُ بلوچ ءِ ہمراہداری ءَ بکنت ءُ گوں بلوچ ءَ ہمکوپگ بہ بیت۔ مئے خیال ہمیش ات کہ ما یک نوکیں پارٹی یے جوڑ بکنیں ءُ گچین کاریاں بہر بزوریں۔ بلے مئے سنگتانی ہمے گوشگ ات کہ چوشیں کسانیں مدت ءَ کہ الیکشن زوت بوگ ءَ انت، نوکیں پارٹی ءِ تشکیل ءُ انتظام سرجمی ءَ بوت نہ کنت۔ پمیشا ما ہمے فیصلہ کتگ کہ ما اے دوران ءَ بلوچستان نیشنل الائنس ءِ نام ءَ گچین کاریاں بہر زوریں ءُ دیمترا ہمے نام ءَ پارٹی جوڑ بکنیں۔ مئے الائنس، بلوچستان نیشنل الائنس، گچین کاریاں بہر زوریت۔ ابتداً ما گوادر ءُ کیچ ءِ ضلعاں درستیں صوبائی ءُ قومی سیٹاں الیکشناں بہر زوریں پرچہ کہ اگاں بلوچ وانندگ، بلوچ زانتکار، بلوچ مڑاداریں ورنا و پہ بلوچی ءَ ہدوکیں سروک گچینکاریاں بہر مزور انت، گڑا سیاسی دوتل و دوپوست، ڈرگ مافیا و بلوچ دشمنیں مردم بلوچانی نمائندگ بنت و اسمبلی ءَ نندنت، گوں بلوچ دشمناں ہمکوپگ بنت و بلوچاں تاوانبار کننت۔ مارا گوں کس ءَ دشمنی نیست۔ مارا گوں ہچ بلوچ پارٹی ءَ ہم دشمنی نیست۔ درستیں پارٹی و آہانی سروک پہ ما قابل احترام انت۔ البت مئے دشمنی و بدبری گوں ہما کسان انت کہ آ بلوچانی دشمن انت۔ مئے دشمنی گوں ہما مردان انت کہ آ بلوچانی جنگ و پروشگ ءَ گوں بلوچانی دژمناں ہمکوپگ انت۔ سیاسی پارٹی و آہانی سروکانی وت ماں وت ءَ زاہ و زکت و پہ یکے دومی ءَ سبکیں تران مئے گورا سیاستے نہ انت۔ مئے دل ءَ اے بد اخلاقی یے، اے سبکی یے۔ ما چوشیں سیاست ءِ بہر نہ ایں۔ ما گوں سردار عطا اللہ مینگل و آئی ءِ پرمڑاہیں بچ سردار اختر مینگل ءَ ہمراہداری کتگ و اے ہمراہداری ءَ 27 سال انت۔ مروچی ما چرائی ءَ جتا بوگ ءَ ایں، بلے اے جتائی چیر و چیرکائی نہ انت، چیر و اندری نہ انت۔ ما وتی چہ آئی ءِ پارٹی ءَ درآہگ ءِ حال آئی ءَ را 4 ماہ انت کہ داتگ، ساری ءَ داتگ۔ و ما گوشتگ کہ ما پرچہ چرائی ءِ پارٹی ءَ جتا بوگ ءَ ایں۔ من اے ہبر ءَ تچک و پدر کنگ لوٹاں کہ سردار اختر مینگل پہ ما قابل احترام انت۔ آ بلوچانی سرین سروکاں یکے۔ آ بلوچانی امید انت۔ بلے چو کہ مارا گوں آئی ءِ سیاسی پالیسیاں اختلاف بوتگ، پمیشا ما وتی سیاسی راہ جدا کتگ۔ بلے مئے دل ءَ آئی ءِ عزت و احترام کم نہ انت۔ ما چرا مرداں نہ ایں کہ ہینکر سالانی ہمراہداری ءَ رند ما پر آئی ءَ ناشائستیں تران شات بکنیں۔ ما اے ہبر ءَ ہم گوشگ لوٹیں کہ مئے گوں نیپ ءَ یا گوں پاکستان نیشنل پارٹی ءَ یا گوں بلوچستان نیشنل پارٹی ءَ ہمراہداری ءِ مقصد و محور بلوچ سرزمین ءِ دیمپانی، بلوچ وتواکی و بلوچ وشحالی ءِ مقصد بوتگ انت۔ و پرے مقصداں مروچی ما بلوچستان نیشنل الائنس جوڑ کتگ۔ ہمیش انت اے اتحاد ءِ مقصد، ہمیش انت اے اتحاد ءِ مراد۔ ما شمئے درستانی منتواراں، واجہیں صحافیانی منتواراں، ما وتی ورنائیں سنگتانی منتواراں کہ آہاں اے دیوان برجم کتگ۔ و ما آ درستیں بلوچیں زانتکار، وانندگ، وکیل و کواس کہ من گوں آہاں تران کتگ، گوں آہاں مجلس کتگ و آہانی دلبڈی ءَ من منتواراں و آہانی اے ہبر ءَ ہم منتواراں کہ آہاں منا سدکی داتگ کہ آ گوں ما پرے مقصداں، بلوچستان ءِ مقصداں ہمکاری کننت۔ من شمئے منتواراں۔ ما بلوچستان نیشنل الائنس ءِ باروا کہ آئی ءِ مقصد چی انت، آئی ءِ مراد چی انت، پرچہ ما الائنس جوڑ کتگ، یا شش پیج ءِ، شش تاکدیم ءِ یک کاگدے شمئے دیما انت، بلکہ شما ونتہ و اگاں کسے ءَ را چہ واجہیں صحافیاں سوالے است یا دیوان ءَ چہ ورنا یا چہ ما سوالے است، آ وتی سوالاں بکن انت۔ جواب بلکیں آہانی مرضی ءَ مہ بیت، آہانی تب ءَ مہ کپیت، بلے ما کوشش کنیں کہ ما سیاہ ءَ سیاہ بگوشیں و اسپیت ءَ اسپیت۔ جی منی واجہ، شمئے باز منتوار۔ مئے الائنس ظاہر انت کہ پاکستان ءِ قانونانی مطابق ءَ پاکستان ءِ دستور ءِ مطابق ءَ سیاسی کار و کرد ءَ، سیاسی عمل ءَ بہر زوری، بلے مئے دل گوں دل، مئے دماغ، مئے ہستی، مئے وشی، مئے شر و گندگی گوں ہر ہما بلوچاں انت کہ آ پہ بلوچستان ءَ ہدوک انت۔ تری آ سندھ ءَ نشتہ، پنجاب ءَ نشتہ، ایران ءَ نشتہ، اوغانستان ءَ نشتہ، یا جرمنی ءَ درپدر انت، یا سویڈن ءَ دیم پہ چیر انت، یا گریس و یونان ءَ کپتہ، مئے اے الائنس گوں، اے الائنس پہ درستیں بلوچاں۔ بلے ما چونکہ اے سرزمین ءَ نشتگیں کہ ایشی نام پاکستان انت، مئے سیاسی کار و کرد و حکمت عملی ہمے ملک ءِ قانون و دستور ءِ مطابق بیت۔ ما و یا سیاسی اتحادے جوڑ کتا کہ ما الیکشن ءَ بہر زوریں۔ و اے سوال گوں ہما وقت ءَ بوت کنت کہ ما الیکشناں سوبین بہ بین و ما حکومت ءِ بہرے بہ بین و مارا ہمے قوت و ہمے طاقت بہ بیت کہ ما گوں بلوچاں ہما کہ پہ بلوچستان ءِ واسطہ جنگاں پر آہاں شری آورت بہ کنیں۔ گڑا ما اے گپ ءِ جواب ءَ ترا دات کنیں۔ بلے ما اے وھدی و صرف مئے ابتدا ءَ، مئے پارٹی ءِ تقریباً منشور شمئے دیما انت۔ اور انچو کہ ما گوشت، ما بلوچ دنیا ءِ ہر جاگہ ءَ انت و ہر کردے ءِ واجہ انت و ہرچی کنگا انت، پہ مارا سر چمان۔ و صرف خواہشے دارن۔ اور آ خواہش آ ناکام بوت کنت تو ہما جست کن۔ چہ ہرچی کہ تو دگہ پارٹی ءِ کار و کرد ءِ باروا منا مہربانی کن جست مکن کہ من ترا گوشت کہ درستیں پارٹی پہ من قابل احترام انت۔ کسے کامیاب بوتا وتی منشور و دستورا یا نہ بوتا، آ بزانت تو آہانی کار و تو شتر زانئے۔ تو درستیں پارٹی دیستگاں، آہانی سلوگن دیستگاں، تو اے جستا چماں مکن۔ واجہ، حکمت عملی چی انت گڑا؟ شمئے اسٹریٹجی چی بیت؟ مطلب ڈفرنٹ کہ اسٹیبلشمنٹ ءِ مستریں ایشو ایش انت کہ بلوچستان ءِ توکا روکیں آس اے توسگی، ایشی ءِ توسگ ءِ واسطہ مطلب ایش کہ تو ہمے کہ نبشتہ کتا، ایشی ءِ توکا نبشتہ انت کہ باہمی گفت و شنید مسئلہ حل۔ باہمی گفت و شنید ءِ انچو کہ ارشاد گوشگ ساری بھی بازیں وڑیں اعلانات بوتگاں، بلے اے وڑیں چیز سکسیس نہ بوتگ۔ تئی کرا اسٹریٹجی چی انت کہ مطلب اے سکسیسفل بی و باہمی گفت و شنید ءِ ہما طریقہ کار کجام بوتگ؟ ما باہمی گفت و شنید نہ گوشتہ، ما گوشتہ گفت و شنید گوں بلوچاں۔ اگاں پاکستان بچار، نوں پاکستان بلوچستان ءِ جنگ ءَ انت۔ کسے منیت، کسے نہ منیت، کسے آئی ءَ را گوشیت کہ کمو شرپسند و شرپسنداں کہ جنگ ءَ انت و بلوچ جنگ ءَ گون نہ انت۔ آئی ءِ فیصلہ تو کت کنئے کہ کئے جنگ ءَ گون انت یا کئے جنگ ءَ گون نہ انت۔ بلے اے جنگ گوستگیں 20 سالیں، 21 سالیں جاری انت۔ ہزاراں بلوچ جنگ بوتگ۔ ہزاراں بلوچ لاپتہ انت، ہزاراں بلوچ چہ وتی لوگ و جاگہاں دربازی کنگ و در کنگ و تاچینگ بوتگ انت یا مجبور بوتگ انت کہ بہ تچنت و برو انت۔ ہزاراں بلوچ ڈنی ملکاں مروچی در بدر انت۔ تو مئے گوشگ اش انت، مئے اسٹینڈ ہمیش انت کہ پاکستان اے جنگ ءَ بند بکنت۔ نوں آ بند چون کنت؟ تو پاکستان ہمے گپ ءَ گوشیت کہ من کہ جنگ ءَ بند کناں، گڑا دومی فریق جنگ ءَ بند نہ کنت۔ بلے گپ اش انت کہ جنگ پرچا اسٹارٹ بوتا، ابتدا پرچا بوتا، آئی انتہا چون بوتا؟ تو زانئے و بلوچ زاننت و پاکستان زانت کہ اے جنگ ءِ وجہ اش انت کہ بلوچ گوشنت کہ ما کہ بلوچ پاکستان ءَ شامل بوتگیں، ما ءَ گوں پاکستان ءَ چیزے وعدہ و وعید بوتگاں۔ مئے پیریناں نہ گوشگ بوتگ کہ پاکستان شمئے ساورنٹی ءَ، شمئے سیاسی اقتدار ءَ نہ با، شمئے زبان ءَ نہ با، شمے دود و ربیدگاں نہ با، شمارا نہ پلی، شمارا نہ جاں۔ اے کلیں معاہدہ تحریری و زبانی گوں بلوچاں بوتگ۔ تو بلوچ گوشگا ہاں کہ پاکستان ءَ اے معاہدہانی خلاف ورزی کتگ، مارا جنگ بوگا ایں، مارا بے عزت کنگا ہاں، لہذا ما وتی ملک ءَ پدا لوٹیں۔ آ تو ہمے گپ ءَ گوشگا۔ پاکستان گوشگا ایں کہ شمئے اے گپ ءِ مقصد اش انت کہ شما گوں ملک ءَ غداری کنگا ئے۔ تو اے دو فکراں۔ نو باید ہمیش انت کہ تو کہ گفت شنید کنے، پاکستان گوں کیا گفت شنید بکن؟ ہماہاں بکن کہ آ گوں پاکستان ءَ جنگا، او ہماہاں بکن کہ آ بلوچانی لیڈر آں۔ بلوچانی لیڈر انو اے نہ بوتگاں کہ اسمبلی ءَ نشتگ انت، پرچا کہ اے وت سرکار ءَ شما ہوں زانئے کہ ٹپا جتگ ءُ آورتگ۔ تو بلوچ گوشن کہ تو ادا الیکشنے بکن، فیئریں الیکشنے بکن، غیر جانبداریں الیکشنے بکن۔ انتخاب کہ باں، ہر کس کہ بلوچ، ہر کس ءَ را وتی لیڈر منتخب کن، تو گوں ہما لیڈراں ہوں گپ بجن۔ او گوں بلوچاں کہ جنگا ہاں گوں آہاں ہوں گپ بجن، تاکہ پاکستان ءِ جغرافیائی حدود ءَ، پاکستان ءِ قانون و دستور ءِ مطابق ءَ اے مسئلہ ءِ یا حلے در بئے۔ بلوچ آرام دل ببنت و بننداں وتی ہلکاں باعزتیں زندگی بگوازیناں۔ او پاکستان آہاں مہ جن۔ او بلوچ گوں پاکستان ٹکر مہ وراں۔ تو آ ہما وہدا بوت کنت کہ ابتدا پاکستان بکن۔ پرچا طاقتور ہما انت۔ تو آ ابتدا چوش بوت کن کہ آ گوں بلوچاں جنگ بندی بکن، بلوچاں بگوشی کہ آ بلوچاں نہ پلی۔ ہمے ڈیمانڈ کہ آہانی آں، ہمائی ڈیمانڈ آں پورا بکن۔ یا چریشاں لہتیں پورا بکن۔ مثلاً ایشانی ہمے مردم کہ گاراں، ایشاں بیاری۔ ایشی ءَ علاوہ کہ ہمے مردم کہ جنگ و پروشگ بوتگ انت، تو زانگ نہ بیت کہ زندگ انت یا مرتگ انت، ایشانی بارہ ءَ بگوشی۔ ہرچی کہ جنگ بوتا، آہانی فیملیزانا، آہانی خاندانانا تسلی بدن۔ او گوں آہاں گند و نندی بکن۔ سرجمیں گند و نندی واسطہ پاکستان ءَ را پیش قدمی کنگ لوٹ۔ او اگاں چوشیں پیش قدمی بو، تو بایدیں بلوچ ہم آئی ءَ را مثبتیں جوابے بدیاں۔ بلے ابتدا چہ پاکستان ءَ بوگی۔ اے بوت نہ کن کہ جی اسٹیبلشمنٹ گوشی کہ مان شما برات نہ، تو مسلمان و من مسلمان، ای ڈول نہ۔ وقتی کہ برات ایں، گڑا برات براتا مجن۔ برات براتا مپولی، برات براتا گار و گمسار مکن۔ تو اے کلیں چیز پاکستان ایشی کتگ۔ پاکستان مطلب پاکستان فوج، پاکستان اسٹیبلشمنٹ، پاکستان حکومت۔ و اگاں چوشیں پیش قدمی پاکستان حکومت بکن، تو بلوچان ہم باید انت کہ آ یک قدمے دیما برواں۔ اگاں پاکستان دو قدم دیما کئے، گڑا بلوچ ہم یک قدمے دیما شت کن۔ ایشی امکان است۔ بلے حق و ہدائیں ہبر اش انت کہ ہمینچو خون ریزی بوتا، بلوچ انچو جنگ بوتگ کہ بلوچ آسانیا نوں گوں اسٹیبلشمنٹ ءَ صلاح و بناہ تیار نہ انت۔ ایشی واسطہ باید انت کہ پاکستان شریں و دلسریں و محکمیں اقدامات بکن کہ بلوچاں باور بہ بیت کہ ما اے ملک ءِ باعزتیں شریں شہری ایں۔ مئے درد و گما پاکستان مارگا ایں، مارا بے روزگار نہ کن، مارا نہ جن، مارا نہ پلی، مئے زبانا نہ با۔ اگاں چوشیں حالتے بو، گڑا ما ہمے امیدا من شما دراہ بکشنے کہ بلکیں بلوچاں شریں جوابے، مثبتیں جوابے پاکستان ءَ دات۔ اگاں نہ، تو حالت ہما حد ءَ رستگ انت کہ چوشیں صلاح و بناہ ءِ گنجائش نیست۔ بلے صلاح و بناہ ءِ گنجائش ءِ ذمہ دار ہم پاکستان۔ پاکستان بلوٹیت، صلاح بنا بیت۔ منی مقصد تو گوشے ورنا، ورنا بیزار، بلے تو نہ گوشے پرچہ بیزار؟ ایشی ءَ تو زانے۔ بیزاری ایش انت کہ تئی ورنا، تئی سولیں پسگ رو واناں۔ 14 و 16 جماعت ہمے پاکستان ءِ ادارہاں واناں، بلے وانگ ءَ بعد آہاں روزگار نہ۔ روزگار وتی جاگہ ءَ، آہاں باز رندا گرنت و بے عزت کن۔ دومی ایش انت کہ بے روزگاری ءَ علاوہ دومی سبب ایش انت کہ اے پاکستان ءَ سیاست بوگا نہ انت۔ سیاست، ہما سیاست مانا خدمت، عوامی خدمت۔ ادا سیاست بوگا نہ انت۔ پرچا کہ ادا مخلوق وتی نمائندہاں وت منتخب نہ کن یا منتخب کنگ ءِ آہاں اجازت نہ۔ ورنا اے گپ ءَ زاناں۔ نوں آ سیاست ءَ چیا بہر بزوراں؟ وقتی آ زاناں کہ آئی ءِ ووٹ ءَ را، آئی ءِ اوپینین ءَ را، آئی ءِ فکر ءَ را وا حیثیت نہ۔ ہما مردم کامیاب بیت کہ آئی ءِ سرا ہمے اسٹیبلشمنٹ و ادارہانی ٹپا لگی۔ تو آ پرچہ گوں تو بیا انت گوں سیاست بکناں؟ بلے آ بزاناں کہ اسٹیبلشمنٹ الیکشناں انٹرفیئر نہ کن۔ آ بزاننت کہ فیئرین و غیر جانبداریں الیکشن بنت، میارا وتی نمائندگانی منتخب کنگ ءِ حق حاصل انت۔ تو آ نہ مایوس بنت و نہ اے گپا جننت کہ مارا سیاست ءَ کار نہ۔ آہانی مایوسی ءِ وجہ اے وتی ہمیش انت۔ نبشتہ کتگ و داتا وتی منشور ءَ، و من ترا ہمے گوشت کہ مارا گوں ہچ سیاسی پارٹیاں دشمنی نیست۔ بلوچ سیاسی پارٹی مئے واستہ قابل احترام انت۔ ما کہ الیکشن ءَ رویں، الیکشن ءِ پراسس ءَ گفت و شنید الیکشن ءِ پراسس ءِ عمل ءَ۔ ما گوں درستیں پارٹیاں گفت شنید کنیں۔ ما سیٹ ایڈجسٹمنٹ ءِ واستہ ہم گفت شنید کنیں۔ ما بازیں پارٹیاں گوں الیکشن اتحاد ہم کت کنیں۔ بلے باز انچیں پارٹیاں کہ ممکن ہے کہ ما گوں آہاں اتحاد مہ کنیں۔ مثال ءِ گپا پارٹیانی نام ءَ من نہ گوشاں، بلے انچیں پارٹیاں کہ آ بلوچانی نہ انت تو سر ظاہری بلوچانی وجود ءِ خلاف انت۔ بلوچ ءِ کشگ ءَ، بلوچ ءِ گار کنگ ءَ گوں اسٹیبلشمنٹ ءَ ہمکار و ہمراز انت۔ آہاں و ابید ہرچ بلوچیں پارٹی مئے واستہ قابل احترام انت و ما گوں آہاں گفت شنید۔